بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ صحیح بخاری روایت، عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرمائنی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ جنیں آدم گو جنیں آدم وفت نہ کنت، یکیں چادر و یکیں گد و پوشاک و توکا بوپسی، پدا کہ وتی مرد گورا آئی قصہ و تعریفا کنت و آئی ہما شری و خوبیاں بیان کن، اشی سببا آئی مرد فتنہ توکا کپی۔ ابن حجر رحمۃ اللہ علیہ فتح الباری تہا گوشی، آئی ترسگ لوٹی، آ مرد تعجب توکا کپیت و ہما جنین گوما آئی دل بندوک بی، آ ہمے سببا وتی جن سونان دا یا کہ وت فتنہ و خرابیں کار توکا کپیت۔ اللہ تعالی مردین و جنین فطری لہتی چیز ہستاں کہ آئی انکارا ہما مردم کن آہانی دل بیماراں۔ آ گوشاں کہ ما گوں جنین آدماں ہور بیں، وت موتیں یا نندیں و گپ جنیں، پرچی مئے دل صافیں، غلط گوشاں، یا کہ آ بیماراں، آہاں طبیب و ڈاکٹرانی ضرورتیں، یا کہ آ ہمے سببا خرابیں کار واسطہ، سربوگ واسطہ وتی ای زبان چرپینا استعمال کنن تو ای گپان جنن، بلے آئی مقصد ہمچیں کجا کہ منا چانس بملی، کجا منا موقع ملی تاکہ من وتی ہما مقصد خرابینا، خرابیں نیت سرا عمل کت بکناں، وتی مقصد سر بباں۔ پرچا کہ لہتی فطری چیزاں اللہ رب العالمین کہ آ جوڑ کتگاں، آئی انکارا مردم کت نہ کن۔ درہیں مردم یک وڑ نہ، دگہ ہنچیں مردم ہاں کہ آ چی چیزاں دوراں۔ اے کہ مردم یکی دومی طرفا مائل بی، اے اللہ تعالی فطرت انسانی توکا مان کتا۔ اسلام یک اہمیں مقصد ہمشیں، اسلام اتکا عزت حفاظت کنگ واسطہ۔ پمیشکا اسلام ہر آ چیزا چے منع کنت کہ آ غیرت خلاف ورزیا بکنت، آ غیرتا پامال بکن، ہما عذر و بہانہ روکی کہ آ خرابکاری سبب ببنت۔ اور اے گپ رہنمائی کن کہ دلا چہ وسواسانی تہا کپگا چون ببچینیت۔ اور اے منع ایوکا جنیں آدم واسطہ نہیں، مردینانی واسطہ ہیں۔ اشتوکا مردین گو مردینا ہم ایوکا یکیں پوشاکا یا کہ آئی ستریں چیزاں چارت کت نہ کن، اور مردین ہم وتی جنین دیما ایوڑیں گپ آئی دیم مجان جائز نہ۔ اللہ رب العالمین ہر گپانی توکا حکمت مان۔ بلی کہ اللہ رب العالمین فرمانی، آ مردم کہ تی محرم نہ گناہاں جنیں آدم ایوکا نشت کت نہ کن، آہانی دستاں گپت کت نہ کن، اے جائز نہیں۔ پرچہ اے کاران کن، آ کاران کہ اللہ رب العالمین مارا منع کتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی دریں گپتاراں آہانی مارا سوج و نصیحت کتگاں، آہاں ما بزوریں، اگر آہاں ما نزوریں، ما گوشیں نام دل صافیں، یقیناً گڑا ما فتنہ و خرابکاریانی توکا کپیں، چمدا خرابیں راہ پچ باں، چمے خرابیں راہانی وجہا عزت پامال باں و لوگانی لوگ پرشان اور مردم خرابکاریانی توکا کپاں۔ مسلمان مسلماناں ہما کار کہ اللہ رب العالمین گوشتا، آہانی سر عمل کنگ لوٹی۔ دعائیں کہ اللہ رب العالمین مارا وتی عزتانی حفاظت کنگ توفیق بداں۔